DigiClub Mobile World Congress Special Edition. Sponsored by Huawei, au service de la Tunisie depuis 1999. Cantilix, in data we trust. Bactexis, be always connected. عسلامة ومرحبا بكم في دي جي كلوب، البرنامج اللي يجيب لكم اخبار التكنولوجيا في تونس وفي العالم. احنا توا مباشرة من برشلونة وين باش نتبعوا احداث اليوم الثاني من الموبايل وورد كونغرس 2022. دونك الفوا هذه كما ما تعرفوا توقفت بوندون 2 ans à cause de la pandémie Covid-19 و على ريبري السنة. دونك بدات البارح واليوم ثاني نهار، تبعونا باش تشوفوا شنو فما جديد. عسلامة الناس الكل، احنا توا موجودين في الاول 6 وين فما 4 years from now اللي هو سي ان ايفينمون باراليل ilm les startups من جملتهم iCompass qui a été donc invité par la GSMA. donc فما iCompass فما beaucoup d'autres startups tunisiennes موجودين sur place. donc معنا احنا توا مدام سوسن محجوب Chief Communication Officer donc de iCompass. voilà جبتها صحيحة المرة. donc مدام سوسن كان تقدم لنا rapidement iCompass. يعيشك. D'abord, merci d'être là et merci de couvrir la participation des startups tunisiennes 4 years from now et le Mobile World Congress. Donc, iCompass est une startup qui a été fondée en 2019. On travaille sur l'intelligence artificielle et le Natural Language Processing, NLP. Et on se focalise, on se spécialise dans les langues sous-représentées de l'Afrique et du Moyen-Orient. Donc, on parle de langues et dialectes qui ne sont pas nécessairement traités par les grandes compagnies. Et nous, on traite de ça. Très bien. Il me semble que c'est votre première participation à l'événement Réveil. Absolument. Très bien. Quelle est votre appréciation donc, du salon ? Un salon extraordinaire, des opportunités business, partenariats, investissements. J'encourage toutes les startups qui voient un intérêt à cette conférence d'y participer et j'encourage aussi les organismes qui soutiennent les startups à encourager les startups à venir. On a eu des opportunités de parler business avec plusieurs autres participants, dont des startups, d'autres sont de grandes compagnies. Et في وقت آخر ما نلقاوش الفرصة باش نمشيو نحكيو معاهم. Très bien, justement, j'allais vous poser la question parce que là, vous êtes attendu à une réunion. Est-ce qu'il y a quelque chose de concret que vous avez pu réaliser les 2 premières journées déjà, parler à des investisseurs dans un forum aussi grand avec des milliers de participants, c'est un achievement en soi. Pouvoir discuter de partenariat one-on-one, c'est un accomplissement en soi. Et donc, la concrétisation de tout ça va se faire après le Congress. Donc, les conférences sont une façon de bâtir une pipeline, de construire une database de partenaires et de clients. Et puis, الخدمة تجي من بعد وقت اللي تروح وتعمل تعمل الفولو-up مع les clients ومع les partenaires اللي حكيت معاهم. Très bien. Sinon, est-ce qu'il y a des projets sur lesquels iCompass قاعدة تخدم توا؟ Bien sûr, beaucoup de projets. On se spécialise donc dans le text-to-speech, le speech-to-text et le voice-to-voice. Text-to-speech, ça veut dire un texte qui se traduit en voix. Ou le speech-to-text qui est la voix qui est transcrite en texte. Et puis le voice-to-voice, maintenant un voice-bot. C'est par exemple, نكلم الvoice-bot بالتونسي, il détecte تونسي يجاوبني بالتونسي. نكلمه باليوروبا يجاوبني باليوروبا, etc. Très bien. Un dernier message. Oui, merci d'être là, merci de soutenir les startups. iCompass est très très reconnaissante à tous ses clients, ses investisseurs et ses partenaires business qui nous permettent en fait d'exister et d'atteindre nos rêves. C'est un rêve commun à toute l'équipe. On a beaucoup de jeunes ingénieurs qui veulent rester en Tunisie et qui veulent construire et on remercie tous les gens qui nous aident à construire. Très bien, merci beaucoup Madame Sawsen. Merci beaucoup. Au plaisir merci de vous revoir. Au revoir. وتوا معنا هداية عايدي اللي هي لا فونداتريس دو سرارتون. عسلامة هداية. عسلامة. نفكروا اللي انت لا غانيونت نتاع البيتش ولا؟ وكان نحب. بيان. الوغ كان تفكرنا شنو هي سرارتون دابور؟ داكور.
صغارتون هي ابليكاسيون اللي تعاودنا انه نكتشفوا صغيرات اللي عندهم صعوبه تعلم. كي نحكيو صعوبه تعلم نحكيو صغيرات عندهم مشاكل في القرايه، يجيبوا في دو تري موفيز نوت، يقلبوا في الحروف، حاجات كي من هكا. دونك احنا نعاونوا الولي يفهم كان صغير وعنده علامات صعوبه تعلم ولا نحطوه كونتاكت مع اقرب اخصائي نجم يخدم معاه، والدنيا الكلها تولي تخدم اون ليني بالديجيتال وباللي جو فيديو باش نجموا نعاونوا صغيرات هذوكم يتحسنوا في القرايه ويتحسنوا في المستقبل. Très bien. Et tout ça à travers une application mobile, c'est bien cela? Oui, donc on offre une application mobile et les parents, un site web pour les thérapeutes, un site web pour les écoles et un site web pour le gouvernement. Très bien. Donc imaginons مثلا je suis un parent شكيت انه ولدي نجم يكون عنده هكا peut-être un trouble d'apprentissage. Donc je télécharge l'application, je fais une série de tests هكا ولا en fait نخلي الصغير plutôt il fait une série de tests et en fonction de ce résultat هذاك نشوفوا من بعد شنو نعملوا. c'est ça? Exactement. L'application تعطيك صغيرك عنده علامات صعوبات ولا لا، تعطيك الثيرابيوت اللي قريب لك، نجم تلقى الكونتاكت نتاعو، وفما اي حاجه بيان سور دير ما ترجع للابليكاسيون صغارتون وتكلمنا احنا. Très bien. باهي احنا توا موجودين في دونك في برشلونة في الموبايل وورلد كونغرس. انت il me semble c'est une première participation pour la start-up. Donc je suppose que tu as eu le temps باش تعمل دورة وكل شيء. Quelle est ton appréciation du salon de façon générale? والله أنا ça c'est ma deuxième participation à un salon international mais c'est la première à Barcelone. l'appréciation نتاعي ديما تقعد إنه تونس مازال عندها شوية تونة خدمة يلزمها تخدمها باش نجموا نخلطوا في النيفو هذايا. إنه فما برشا بوتنسيال اللي نجموا نستغلوه ونخرجوا معناتها بديزينوفاسيون لبرا للموندو هذايا. Et que la limite d'un innovateur, it's the sky. Très bien. شنو أكثر حاجة شدتك؟ أكثر حاجة شدتني هي الديفيرونس دو كولتور اللي موجودة، معناها on a la présence de tout le monde من الكوكب الأرضي الكل. comme on parle avec quelqu'un de l'Inde، كيما نحكيو مع عبد من اليو اس، كيما تحكي مع شكون خويتنا معناتها مغاربة وجزيرية ومساروة. كل انتربريز كل بلاد عندها l'innovation نتاعها، عندها دوغري d'innovation نتاعها. jusqu'à maintenant il y a pas de concurrent de صغارتون donc الحمد لله. sinon فما برشا du potentiel وبرشا des partenariats. Très bien. شنو هما les attentes نتاعك من البارتيسيباسيون هذيا؟ Bien sûr, معناها de rentrer en contact avec quelques investisseurs اللي باش يعاونونا في l'expansion نتاعنا، de trouver des partenaires اللي نخدموا معاهم في encore plus d'endroits معناها من الدنيا et de découvrir la belle cité de Barcelone. Très bien. Merci beaucoup Lola. عايشك, merci beaucoup. عسلامة بكم مرة أخرى. Donc là on est avec Madame Céline Belhadj Taïb qui est psychologue et senior manager في أحكيلي. C'est bien cela. كنت عرفنا بالستارت اب. يعيشك. يعيشك ميرسي بوكو. دونك أحكيلي هي ستارت اب تونسية في الدومين تاع mental health tech. دونك احنا عندنا ابليكاسيون موبيل اللي اترافير l'application هذه on offre un service d'écoute, d'accompagnement et de soutien psychologique لأي عبد يحب يتحصل على مساعدة نفسية. دونك لي كونسلتاسيون كلهم يعملوهم دي بسيكولوج. عندنا ايكيب دو بسيكولوج بلوريديسيبلينير. لي سبيسياليتي اللي في تونس موجودين الكل عندنا في احكي لي. دونك سي انونيم، سي 100% anonyme, c'est confidentiel bien sûr. On est disponible 7 sur 7 non stop معناتها حتى في لي كونجي لي ديمانش وكل من 9 تاع الصباح تكشي للنص الليل en fait. Donc هذه احكي لي en grosso modo. Sinon معناتها tu peux créer انت في حد ذاتك الكونسلتاسيون نتاعك في quelques secondes معناتها en téléchargeant l'application. بخلاف البي تو سي هذه عندنا زاد سيرفيس بي تو بي اللي هو ديستيني للي انتربريز. On offre différents services psychologiques كيما cellules d'accompagnement psychologique pour les collaborateurs, des missions de guide, des workshops et des ateliers aussi. Très bien. وقتاش elle a été créée la start-up? هي بدينا من février 2020. Très bien. من février 2020 التوا قداش y a eu à peu près de consultations? Je ne sais pas si éventuellement vous auriez des chiffres باش نفهموا l'évolution نتاع l'entreprise. Bien sûr. En fait من وقتها لتوا فتنا 3000 consultations. جات بيريود تاع الكوفيد عملنا معناتها كيما نقولوا احنا بيك كبيره برشا. En fait في بيريود الكوفيد ما بديناش بابليكاسيون، رانا احنا بدينا بون ليني d'écoute psychologique. D'accord. Comme une espèce de centre d'appel.
سي سا نوعا ما تنجم تقول هكاك. دونك تطلب نمر وتتحصل على بسيكولوج. جوست ابخي جات الكوفيد، شو عملنا؟ قصينا الليني سور تاكسي ولينا نعملوا في سيرفيس غراتوي معناتها دون ان موفمون دو سوليداريتي. وقتها كانت البيك كبيره برشا، وصلت حتى وقتها النمر الاخضر نتاع وزاره الصحه يبعثوا لنا احنا لي باسيون اللي متقلقين. وقت عملنا في 2 سمان عملنا فوق ال 700 كونسلتاسيون، ميم اكثر ان فيت. سيتي ان بو لا بسيكوز على ليبوك. اكزاكتومون وصلوا لي بسيكولوج يباتوا في لوكال نتاع احكي لي باش نجموا نستقبلوا اكثر، نعاونوا اكثر عباد ان فيت. Très bien. Et sinon, donc, je suppose, avec l'application, notre rôle, comment ça se passe au juste? Est-ce qu'il y a un formulaire à remplir? Qui fait C'est très simple et c'est très rapide. Juste télécharger l'application, تعمل كونت راهو تنجم تحط فيه جوست ان بسودو، مش لازم حتى اسمك بيسكو سي انونيم، باش تجيك تختار لو تيب دو ثيرابي. اش معناها؟ يا اما انديفيدوال يا اما كوبل يا اما بور طون انفون. احنا معناتها لي زاج الكل نقبلوهم. من بعديك يتحلوا لك لي بسيكولوج. كل بسيكولوج فما كيما البيو صغير عليه، تقرا شنو سبيسياليتي باش تعرف اسكو هذاك هو اللي نجم يعاونك والا لا. تكليك تختار، بعديك باش يتحلوا لك لو نومبر دو سيونس، تحب واحده 2 حتكشي الاربعه فرد المره. بعد تو سيليكسيون الوقت والنهار اللي تحب تصير فيه دات تاع الكونسلتاسيون. Imaginons je ne sais pas quel est en quelque sorte le spécialiste اللي انا نجم معناها نختارو، كيفاش نعمل؟ احنا عندنا نمرو نجم تكلموا في اي وقت. نمرو الادمينستراسيون نتاعنا تهز اسيستانت اللي ما فهمش اي حاجه يسال يقول انا عندي بروبليم فلاني ولا اي حاجه، شكون نجم نختار؟ احنا معناتها نعاونوه نرشدوه حتى لين ياخذ الكونسلتاسيون نتاعو. فوالا دونك في الاخر يصير البيمون. بون قبل البيمون زاد يختار لو باسيون سامحني لو باسيون يختار المود نتاع الكونسلتاسيون نتاعو اللي هي تنجم تكون باغ فيديو كول والا اوديو والا لايف تشات. اوكي، ويعمل بيمون اون ليني. بخلاف هذايا الكل معناتها الباسيون ديكو ياخذ اون كونسلتاسيون تولي عنده كيما التشات محلول غراتويتمون، ينجم يتحصل على البسيكولوج نتاعو باغ ميساج في اي وقت هو يحب عليه. داكور تري بيان. فوالا اي احنا توا موجودين دونك نفكروا اللي احنا موجودين بلوتو في الموبايل وورد كونغرس. سي فوتر بروميير بارتيسيباسيون في الفوار. سي ما بروميير بارتيسيباسيون. اي كيل اي فوتر ابريسياسيون؟ فرحانه برشا ساعه اللي انا موجوده هوني. اكيد مبهوره بالديفيرونس كولتوريل، مبهوره زاده بالتكنولوجي اللي تقدمت. معناتها ريت برشا حاجات خليني نقول نوعا ما ساعات خياليه. حضرت دي كونفيرونس تري انتريسونت. دونك فرحانه برشا اكيد، وان شاء الله هذه الاولى وان شاء الله ما تكونش الاخرى ان شاء الله. Très bien. Et sinon vos attentes? L'attente نتاعي بيان سور اول حاجه لا بريز تاع الكونتاكت دو كيلكوز انفستيسور. ثاني حاجه باش نعرف بالسيرفيس نتاعي، باش نشوف زاده في العالم لي سيرفيس اللي يشبهوا السيرفيس نتاعي وناخذ فكره عليهم، ومعناتها نشوف نتعرف كيما نقولوا احنا، نشوف شنو نجم احنا نحسنوا في السيرفيس نتاعنا ولا نتبادلوا معناتها الافكار. جينيرالمون سي سا. Très bien. Merci beaucoup Madame Céline. Au plaisir de vous revoir. توا معنا سي عماد العابد qui est le fondateur de Toba.tn. عسلامة سي عماد. عسلامة. دونك كنت تفكرنا سي عماد شنو هي Toba.tn بالضبط؟ Toba.tn هي بلاتفورم تونسية تسمح للمريض باش يعدي فيزيتا مع طبيب عن بعد اون ليني. فيزيتا اش معناها؟ معناتها المريض يحكي مع طبيب بالابل فيديو، معناها راهو فيها موعد، معناها راهو فيها اوردونونس وكله اون ليني تو سور لا بلاتفورم. حتى البيمون يتم عن طريق البلاتفورم. ياخذ المريض ينجم يحط بالمسبق للطبيب شنو هما المعطيات، شنو ولا مقلق وعلاش يحب يعدي الفيزيتا، واذا كانوا ديجا الطبيب نتاعو يتبع فيه يبدا عنده الدوسي نتاعو، والطبيب والمريض يحكيوا بالابل فيديو، يشوفوا بعضهم كيما انا وياك نشوفوا بعضنا تو. ينجموا يكتبوا لبعضهم ايجالمون بالشات، والمريض والطبيب يحط اون اوردونونس نيميريك اون ليني على البلاتفورم، والمريض يتحصل عليها يمشي يشري دواء. اذا كان الاوردونونس حط له بريسكريبسيون نتاع تحليل يعمل التحليل نتاعو، والريزولتا يحطها ايجالمون على البلاتفورم وتوصل للطبيب. ينجم يكون المريض تونسي الطبيب تونسي، وينجم يكون المريض افريقي، اي سا سي تري امبورطون، والا من بلاد اخرى وطبيب تونسي. بون ينجم يكون طب دوتر ناسيوناليتي، مي احنا الفوكس نتاعنا الهدف نتاعنا ان نخدموا مع ليكو سيستيم ميديكال تونيزيان افون تو، اي نشجعوا ومش نعاونوا عن طريق هكاك سكون ابل لو توريزم ميديكال، يعني
المرضى من افريقيا يوليوا يتشجعوا عددهم يكبر ياسر. تو قاعدين يجيونا لتونس حوالي 2 مليون مريض في العام من خارج تونس. داكور. بالبلاتفورم هذه نون سامبلومون المرضى التوانسه الناس العاديين حتى يحب عادي كونسلتاسيون عاديه راهو يعني انسان ينجم لاباس عليه ما عنده ان سوسي يحب يستشير استشاره طبيب عن بعد عن طريق البلاتفورم والا الافارقه ولا من دول اخرى. Donc voilà Tobba.tn, c'est la technologie de télémédecine. Très bien. Quand est-ce que ça a été créé, Samahni? La start-up a été créée exactement en septembre 2018 بعد ما خرجت القانون qui autorise le médecin في تونس أنه يستعمل التليميدسين. Donc la start-up تلانسيت بدينا نخدمه en septembre 2018, القانون خرج en juillet, où le lancement officiel, le premier lancement a eu lieu en février 2020. قبل الكوفيد. Très bien. وجات ابيك مع الكوفيد باسكو سا اد انورميمون انه الناس نبعدوا المرضى على بعضهم. مش لازم في كل عمليه المتابعه واحد مريض مثلا بالقلب تري سوفون شي يعمل الطبيب مش يقيس له مش يعمل له الالكترو كارديوغرام ومش يقيس له بعض المعطيات اللي تري سوفون تلقاه الطبيب مش هو في الكابين نتاعو ياخذ فيهم تلقى لاسيستون تعمل فيهم هذوما ينجم اسيستون تعملهم ا ديستانس. عندنا اون ديكلينيزون avec ce qu'on appelle les cabines de téléconsultation assistée. معناها يعني كي محل تمريض الممرض فيه يعاون الباسيون باش يعدي فيزيتا عن طبيب عن بعد. يعني المتابعة تنجم الطبيب الكارديولوج مثلا كيف واحد عنده خصوصا الناس الكبار في العمر هيك التنقل. احنا 3 حوايج نقصوا منها. اولا التنقل الناس تتنقل وتتعب ياسر في السفر. واحد من تطاوين ولا من عين دراهم يجي لتونس جوست هيك الفيزيت دو كنترول alors que le médecin peut faire le contrôle à distance ou renouvellement ولا ajustement du traitement. دوزيام حاجة نربحوه التعب والمشقة. راهو برشا ناس تمشي وتجي في نهارته. احنا اللي بداو عنده طبيب قريب مش حسش بها هيك سبيسياليست. وثالث حاجة سي الفلوس. on ne néglige pas انه راهو le coût du transport tout confondu والتنقل ويزم ياكل وكذا وكذا وساعات يبات خصوصا اذا مش نحكيو من افريقيا ما عادش عنده علاقه بالسوم الفيزيتا. شوف سوم الفيزيتا وشوف سوم تاع سفره ما بين بلاد بالطياره وغيره سكن. دونك اون ريزو 3 بروبليم اي بالطبيعه لا سكون ابل احنا يعني لا فراكتور نيميريك والا لو ديزيكيليبر في الدومين دو لا سونتي ولا لو ديزير ميديكال نحلوه. وبالاضافه لذلك ثم حاجه مهمه جدا الطب التوانسه اللي قاعدين كيما المهندسين يسافروا لبرا ويجيوا لهنا كيف يلقى روحه ينجم يخدم في تونس وينجم يداوي دي باسيون افارقه وينجم يداوي دي سنتين دو باسيون في العالم بخلاف لي باسيون توانسه مش يتشجع انه يقعد في تونس. دونك اون ايد على ريتونسيون نتاعهم. ديجا احنا البلاتفورم نوريوها لهم باش حتى هما البرا اللي يحب يستعملها في اطار بالطبيعه ضوابط قانونيه وغيره ينجم يستعملها طبيب تونسي البرا يبو يوتيليزي سيت بلاتفورم ويولي يقول نهار اخر نرجع لتونس هنا. Très bien. Et là, on est في le Mobile World Congress. Il me semble que c'est votre première participation في الفوار. Alors, بالنسبة لطبا.tn, c'est la première participation. Mais moi, à titre personnel, جيت برشا مرات لهنا قبل. خاطر جي أصلي من الدومين، en fait, à titre personnel, خدمت ياسر في الدومين تيليكوم. J'ai pareil, j'ai innové. من بديت الكارير نتاعي وأنا جيتي dans l'innovation. J'ai toujours lancé des projets جدد في تونس. من أولهم أكثر واحدة معروف بها في تونس نتائج البكالوريا بالهاتف و autre chose اللي هما وبالإنترنت وبالمينيتيل وبالاس ام اس وبرشا حوايج اخرى. دونك هنا متعود عليه ليفينمون هذا هو ايفينمون كبير برشا ومهم نجيوه. Très bien, effectivement. Ena, je voulais savoir quelle est votre appréciation de cette édition, surtout que j'ai بعد quand même la crise Covid. Bon, et ما زالت quand même شوية la pandémie, mais alhamdoulilah خفت شوية et c'est plus ou moins une reprise. Donc, quelle est votre appréciation de cette édition? Je ne sais pas si vous avez eu l'occasion de faire le tour de la foire pendant ces 2 premières journées. Alors, c'est une très très bonne édition post-Covid, sachant que قاعدين خارجين كما قلت انت من الازمه. اولا عدد الناس اللي جاوا كبير برشا. les innovations كبار برشا. beaucoup de stands فيهم حوايج جديده. l'orientation vers le connecté, l'orientation vers à distance, l'orientation vers le voiture autonome, l'orientation الكل نلقاو برشا حوايج. نلقاو des innovations كبار برشا. هذا من شأنه انه خصوصا الشباب لي ستارت اب شباب كي يجيو لهنا يكتشفوا حوايج
لا ما يشوف ما عندهمش فرصه باش يشوفوها في تونس يلزم يخرجوا يشوفوا عليه خاطر مش باش يعمل الكوبي سو كيل فوا لا سا لانسبير باش الفكره نتاعو يطورها ويبررها اوترومون اي بور ديكوفرير ان مارشي انا لهنا لقيت برشا افارقه جايين لهنا et en fait les Africains on vient ici des Européens des gens de tout le monde donc c'est une excellente édition post-Covid je m'attendais honnêtement à trouver beaucoup moins de monde et je suis agréablement surpris وحتى انتم يعطيكم الصحة avec cette couverture. يعيشك merci beaucoup. Sinon pour la start-up est-ce que vous avez des attentes particulières مع الparticipation هذيا؟ Oui, احنا d'abord عندنا une levée de fonds نعملوا فيها. Donc ici on a des prises de contact مع des investisseurs potentiels وثاني حاجة نعملوا في les on noue des relations des contacts avec des partenaires potentiels. خاطر كي نحبوا نخدموا في افريقيا نحبوا نخدموا avec des partenaires. Où la meilleure méthode de travail c'est du win-win. On établit du partenariat et comme ça نعملوا croissance beaucoup plus rapide que ce soit des partenaires privés ou institutionnels où il y a des choses très intéressantes. Très bien, merci beaucoup Saïmed. Merci à vous. عايشك. Encore une fois, احنا معنا سي محمد علي سيلي qui est fondateur de Kindil, c'est ça? Kindil, oui. Très bien. طاقتها صحيحة؟ صحيح. Bien. Alors, كان تفكرنا شنو تعمل ستارت اب نتاعكم؟ Donc Kindil, merci à l'invitation, merci à l'interview. Kindil est une start-up spécialisée dans le bien-être numérique نتاع الصغار. معناتها le bien-être numérique معناتها بالعربية ما فماش équivalent هكا تكنيك مي نحاولوا باش نحميو الصغار في الدومين نتاع الديجيتال دونك تليفونات موبيل تابلت بي سي اكسيتيرا باش ما يعديوش برشا وقت عليهم. كما تعرف توا الصغار ياسر عندي وقت على الفيسبوك على الانستغرام تيك توك على لي جو وباش لو كونتوني اللي يكونسومي فيه ما يكونش خايب ليهم معناتها ماك تعرف فما برشا كونتوني يسركل خايب برشا في الانترنت دونك احنا مهمتنا بور لي بروتيجي دونك اوتون على الكونتوني كو على لو طون باسي على devant les écrans. عندنا عام ونص اكزيستونس احنا اون ستارت اب فرانسيز وعندنا فيليال في تونس. D'accord. Donc si j'ai bien compris, il s'agit d'une plateforme voilà une application mobile ولا شنو بالضبط؟ Justement, احنا donc start-up, on veut protéger الصغار في الديجيتال. Donc عندنا on fait des kits pédagogiques باش نعلموا الصغار كيفاش يتصرفوا، les parents كيفاش يتصرفوا مع صغارهم. عندنا des vidéos animées باش نفسروا شنو les réseaux sociaux، شنو السيبر harcèlement، شنو البيدوبيجاج etc. وتوا لانسينا لينا 3 جماعات une application mobile où on réinvente le contrôle parental اللي هو موجود توا معناتها فما برشا des applications. Ou qui s'inspire de l'éducation positive. Donc on a créé un concept le contrôle parental positif. C'est quelque chose, donc c'est une application mobile. تخيل معايا انت صغيرك واللي يعرف يتصرف في الوقت نتاعو نتاع l'écran وحده بلا دي كونفلي بلا عرك يبدا موتيفي باش يخدم دي زيكزارسيس نتاع اونجلي كولتور جينيرال مات اكسيتيرا ويسمع كلامك. كيفاش هذا كله باش معناتها يصير بالابليكاسيون هو لازم يكون عنده فلوس في وسط الابليكاسيون دي كينديل وكل كينديل هذوك ينجم هو يحولهم للطون ديكرون ريكرياتيف سينون لي زابليكاسيون نتاعو هو يبداو بلوكي كيما ان بو احنا توا عندنا كارت بريبايي معناتها لازمك فلوس باش نجم تكلم تليفون هو لازم فلوس في كينديل باش ينجم يحل فيسبوك سينون فيسبوك مسكر. داكور. وكيفاش الفلوس هذوكم يتحصل عليهم يخدم دي كويس يجيب 14 sur 20 عنده 30 كينديل 30 كينديل ينزل على بوطون يقول لي حاب نلعب تقول له بور 30 كينديل عندك الحق في 10 دقائق. داكور. يسمع كلامك dans le sens où on va instaurer des défis des habitudes de bonnes habitudes tu te brosses les dents قبل لا ترقد tu ranges ta chambre تعاون اختك تربح دي كينديل يبعث تصويره يقول لك هاني راني حكيت سنيه اعطيني 20 كينديل تعطيه 20 كينديل. والمانيير الثالثه اللي هي اسهل حاجه مي سا سخا لا بلو كومبليكي بالنسبه للصغار هي جوست يقعد ديكونيكتي دونك يقعد ديكونيكتي احنا اون فا لوي اوفرير دو كريدي بور ريكومبونسي الديكونيكسيون تاعو كيما يستعمل التليفون. هذه هي تو بور لانستون لابليكاسيون اون ا eu pas mal de téléchargements توا حكيت 1000 téléchargements عندنا دي ستيليزاتور عندنا دي افي معناتها بوزيتيف. احنا l'enjeu le كبير c'était de faire adopter l'application par صغار خاطر توا الكونترول بارونتال il est mal vécu par صغار. Souffrance, torture. Donc, a priori, on a réussi notre challenge. Les parents يقولوا لنا راهم الصغار نتاعنا عاجبينها راهو قاعد يتعلم في الانجلي en même temps قاعد ينقص في الطون ديكرون نتاعو مي ما فماش كو سونسيسيون نتاع الريستريكسيون فما شكون اللي قاعد يلوبريم اكسيتيرا اكسيتيرا.
ça comme une espèce de punition. Exactement. Et c'est l'éducation positive ou c'est la gamification en fait de l'apprentissage. Très bien. J'ai vu notre caméraman hocher de la tête. Il me semble directement plus tard, monsieur, télécharger l'application. Tout à fait. Alors sinon, vous participez donc au Mobile World Congress. Quelles sont éventuellement vos attentes de la participation à VF, le salon technologique? Les attentes, j'ai rencontré des partenaires. On a un investisseur qui a investi dans le start-up ça a permis. Il a investi dans le Corona. Donc, moi, je n'ai pas في الفيزيك. D'accord. شفت سبحان الله كورونا خايب في حوايج باهيين ما تصور عبد يعطيك فلوس ومين با تعرفوا دونك توا جي لو بليزير باش نقابلوا دونك دي بارتنير وقاعد الحقيقه ندور على لي ستوند قاعد نحاول نعرف بالفكره فما لي زوبيراتور تليفونيك ايديالمون انا لابليكاسيون تاعي تكون انستالي بار ديفو ما نعرفش انا تشري تليفون سامسونج تلقى فيه ديريكتومون كي ندير ماك تعرف توا في اللوا فرونسيز لو كونترول بارونتال il sera مش forcé, mais il sera plus ou moins obligatoire en fait في التليفونات. Ils ont voté ça dernièrement. Donc نحاولوا نلقاو des contacts pour avoir de l'acquisition de clients ou des partenaires quoi B2B. Très bien, merci beaucoup c'est Mohamed Ali. Bon courage et au plaisir de vous revoir. Merci, ça fait plaisir. عايشك بسلام. توا معنا مدام خلود الدريدي برودكت مانجر في فولفيلمنت بريدج، سي بيان سلا؟ سي بيان سلا. صحيحة؟ تري بيان سلكناها. Alors كان تقدم لنا ستارت اب مدام خلود؟ اوكي en fait احنا ستارت اب تونيزيان نخدموا في الدومين نتاع اللوجيستيك والاي كوميرس. On offre une solution plutôt e-commerce généralement les services logistiques les e-commerçants. En fait, une personne يبيع en ligne على un ou plusieurs sites e-commerce. Donc, on offre tous les services logistiques. مثلا كان أنت عندك des articles في des sites مختلفين. احنا عندنا نعطيوك solution. Tu connectes على السوليسيون نتاعنا واحنا on connecte على toutes les sites نتاعك. نجيبوا les informations des produits عنا ومن الغادي tu gères toute la partie logistique في بلاتفورم واحده بركه وين انت تجي تبعث ستوك نتاعك لديفيرون انتروبو اللي هما موجودين partout dans le monde. Tu choisis les entrepôts هذوما ça dépend من الماركت اللي انت تحب تبيع عليه. اذا كان انت مثلا باغ اكزومبل السيبل نتاعك هما المارشي اوروبيان دونك تختار واحد من لي زونتروبو نتاعنا في الاوروب. باغ اكزومبل عندنا ان انتروبو في بولندا دونك من الغادي انت توصل السلعه الغاديكيه والا احنا نوصلوا لك اذا كان انت ما عندكش شكون يوصل لك السلعه ومن الغاديكيه احنا نعملوا لك الليفريزون وقت اللي تجيك دي كوموند على البلاتفورم نتاعنا نوصلوها للي كليون نتاعك. Et on offre plus que ça d'autres services logistiques. Ça dépend de le besoin et tu payes par rapport aux services consommés. D'accord, très bien. Donc si j'ai bien compris, Entoma vous offrez à la fois un service de stockage, des entrepôts un peu partout dans le monde, et en plus du stockage avec, vous offrez le service de livraison, c'est ça? Oui. Donc, de collecte et de livraison même pas. C'est bien cela? C'est bien. D'accord. Quand est-ce que ça a été créé, ça marque Startup? En 2016. 2016, d'accord. Et là, pour le moment, vous êtes installé Win, بالضبط? En fait, احنا في différents pays, mais généralement la plupart في تونس. Donc le fondateur est à Hong Kong والheadquarter في Hong Kong زادة. D'accord. Mais généralement et surtout l'équipe IT c'est في تونس. Et pour les entrepôts, Win? Les entrepôts, on a à peu près 14 entrepôts. On a des entrepôts في l'Amérique, في l'Europe, في l'Asie. Bien sûr في زادة في الميدل إيست. On est en train de travailler توا على l'Égypte والسعودية والUAE معناها الإمارات. وتوا on est en train d'explorer l'Afrique. عندنا باش نحلوا بيانتو أول وير هاوس نتاعنا في تونس. وان شاء الله بدينا باش نحلوا اول paiement à la livraison en utilisant crédit carte في المغرب. Très bien. Et est-ce que c'est votre première participation في le Mobile World Congress ou elle اول participation? D'accord. Quelle est votre appréciation? Je suppose عمل دورة وشفت. Oui, c'est très bien. En fait, c'est de la technologie et j'ai bien apprécié les expos les موجودين. On a eu le temps
باش نشوفوا لي سبيتش السبيكرز اللي طلعوا وحكيوا على différents parties, que ce soit l'accélération des startups et ainsi de suite. Donc c'était très bien. Très bien. Et en termes d'attente, شنو تستناو من الparticipation هذيا؟ والله généralement apprendre معناها من عباد des professionnels. Sinon, probablement ouvrir un network avec d'autres personnes ou voir des contacts avec probablement des partenaires ou des investisseurs. Très bien. Merci beaucoup, Madame Khouloud. Merci. Merci. كانت هذه تغطيتنا لليوم الثاني من موبايل وورد كونغرس 2022 من برشلونة. كما شفتوا, on a eu l'occasion d'interviewer plusieurs startups توانسة جاوا لهوني grâce à la GSMA اللي هي l'organisateur de la foire, à la Fondation Tunisie pour le développement et la GIZ. Et on a aussi eu l'occasion d'interviewer Madame Mouen qui est Innovation Senior Manager عند EY Tunisie. اقعدوا معنا باش تشوفوا تغطيتنا للنهار الثالث. باي باي. DigiClub Mobile World Congress Special Edition. Sponsored by Huawei, au service de la Tunisie depuis 1999. Cantilix, in data we trust. Bactexis, be always connected.